عسلامة ومرحبا بكم في برنامج عندي فكرة، البرنامج اللي قاعد يحاول أنه يبدل حياة برشا شباب توانسة ويعاونهم باش يحققوا حلمهم تاع بعث مشروع. برنامج عندي فكرة هو أول غاديو غاليتي في تونس بمبادرة من تونيزي تيليكوم انتربريز وغاديو اكسبريس FM، واللي وصل في 2015 للنسخة الثالثة متاعه. ونتمناو بالحق اللي نكونوا توفقنا في المهمة متاعنا من نهار اللي بدينا فيه لافونتور هذه مع دي ديزين دونتربرونور في تونس. كيف ما تعرفوا عندي فكرة سنة وصل للدوزيام بارتي من النسخة الثالثة البرنامج، وصلنا بالطبيعة للنهائيات اللي ترشحوا لها 20 كانديدا. هذا الكل معناه اللي واحد من اللي مازالوا معنا واللي باش يوصل يقنع الجوري والمستمعين حتى للآخر باش يربح 20 مليون من عند اكسبريس اف ام وتونيزي تيليكوم انتربريز، عام انكادرومون اي سوتيان للمشروع نتاعو، وحملة إشهارية كبيرة على راديو اكسبريس اف ام. لي كانديدات اللي مازالوا معنا دخلوا في النصف الثاني اوفيسيالمون بعد الفورماسيون تاع لونفيرونمون كونكورونسيال دي انتربريز مع سي وهب زويد الجمعة اللي فات. جا وقت اول برايم على الجوري باش نشوفوا مع بعضنا كان لي كانديدا صلحوا حاجات في خدمتهم وفهموا مليح كيفاش إل سبوزيسيون في المارشي نتاعهم. هذا يعني المطلوب من المتبارين في الايام اللي فاتوا هو التحضير والتبديل، من الاخر يبربشوا التراكن نتاع مخاخهم الكل باش يخرجوا موديل احسن من اللي فات. بعد البرايم هذا باش تبدا لي سيليكسيون اي لي ديسكاليفيكاسيون، فما شكون ماهوش باش يمن بالفكره نتاعو حتى للاخر، وفما شكون باش تكون عنده لا فولونتي نيسيسير باش يوصل يحقق حلمته. هاكم فهمتوا ليفاليواسيون في عندي فكره تصير على اساس العزيمه، الايمان بالفكره et la faisabilité du projet في الواقع. السنة كيف العادة باش يرافقنا في برنامج عندي فكرة لي بارتنير نتاعنا لا MSB الميديترينيان سكول اوف بزنس، لا BFPME بنك تمويل المؤسسات الصغرى والمتوسطة، لا بنك مونديال، l'IACE l'Institut Arabe des Chefs d'Entreprise et l'Université Centrale. ما بين الكريتيك ديريكت والكلام الحلو، البرايم اللي فات كان عنده طعم خاص على خاطر كل واحد باش يبدا يدافع على فكرته قد ما ينجم. المتبارين اليوم باش يحاولوا يفسروا الجوري لو بوزيسيونمون نتاعهم في المارشي، شنو هي لا فالور اجوتي نتاع لو برودوي ولا سيرفيس في السوق، خاصه بارابور او كونكورون ديريكت اي انديريكت، كيفاش ناويين باش يربحوا لي بار دو مارشي اخرين وخاصه في البدايه نتاعهم. الكلام هذا يهم المتبارين وخاصة المستمعين اللي قاعدين هما زادا يخموا في فكرة مشروع ولا بداو يخدموا فيه. نبداو مالا مع أول كانديدات صافي بن خليل اللي عندها مشروع متاع بريباراسيون اندستريال دو سالاد. نسمع بعضنا اش قدمت للجوري. صافي بن خليل صاحبة فكرة مشروع préparation d'une gamme de salades variées. La formation le samedi اللي تعدى c'était concernant l'analyse concurrentielle. Donc, le prime d'aujourd'hui consacré l'analyse concurrente. صافي جابت معها دي échantillons تاع دي كونكورون ديريكت كاريمون باش توري للجوري اللي هي تعرف وين تحط في ساقها. يجي لحظة سي عبد الستار ماهوش باش يسيبك في حكاية مهمة برا. سي عبد الستار هاتش عندك كان بتحطهم هما السيبل نتاعك، انا نقول لك رد بالك في السيبل هذه. لكن ماكش انت سنتر دي موند دو لا تونيزي باش ريديكي تو الموند. انا تحدياتك كبرى على مستوى دي امبيسيون نتاعك. انا نقول لك نقص في لي زومبيسيون نتاعك، العب تراتير قال الاخر ما تشوتش الكره قدام، اختار النيش نتاعك، قول باش نجرب. شفت الاخر اللي عنده اكسبيريونس قاعد يجرب، ما نعلقش على شنو النتيجه نتاعو. تصور نتعداو لمحمد سلاوت اللي عنده فكرة unité de conception de carte électronique. محمد عنده تصور اللي هو قدم فيه الكفاية في مشروع، نسمعوا اش قال. دونك بعد الفورماسيون تعلمنا كيفاش باش نعرفوا كيفاش نعملوا استراتيجي كونكورونسيال، لونفيرونمون كونكورونسيال بتاع البروجي. دونك اول حاجه باش نحكي عليها، دونك لو بروجي هو est une société spécialisée dans le prototypage et les petites séries des cartes électroniques. عندنا بار اكزومبل بي سي بي بول، هي الكونكورونس بتاعنا هو ديريكت، الفبلاس بتاعه في الكو والديلي، والفارس بتاعه هي الكاليتي. لورو سيركوي كيف ملتي سيركوي بورد كيف. دونك هذوما ثلاث حاجات. فما الكوراي اللي موجوده في تونس عندها دونك مشكلتها في الكو، الكاليتي، زاد كيف الديلي، وهي كونكورون انديريكت بالنسبه لي انا. انت محمد باش يركز معك سي وليد بالحاج عمر اليوم، واللي يحب يفهم علاش الشركات الموجوده في تونس ماهيش قاعده تنجم تربح المارشي كيما تحب انت. Qu'est-ce que vous nous dites? Vous nous dites, là, ils font appel à des étrangers, ont des inconvénients de coût et de délai, et moi je vais m'installer, je vais produire de la même manière, avec la même qualité, et je vais prendre ce marché-là. Mais Haoufam Mahad qui est installé, qui, à mon avis, ne doit pas être plus idiot que quelqu'un d'autre, et doit aussi vouloir prendre une part de marché, et manifestement, il n'y arrive pas. Pourquoi? عندي بالنسبة لكوريا c'est une société service. D'accord? وانا société بتاع اللي باش نحلها دونك هي industrielle spécialisée dans le prototypage. société service شنو تعملي؟ تاخذ من الكي تشارج حتى لين تعمل لو بروتوتيباج. اسكو ني داكور؟
Ben, les sociétés RD علاش ما يخدموش ديريكتومون مع لي سوسيتي سيرفيس؟ علاش؟ على خاطر كيفاش نقول لك انا نعمل ديفلوبمون بتاعي والكونسيبت بتاعي نمشي بعتالي نعطيها الكونكورون بتاعي باش يخدمها لي. دونك ما تجيش. نتعداو مع بعضنا تو لناس ديماسي اللي عندها فكره مشروع ليفر ان تيسو للصغار. البروجي نتاعي c'était la création et la fabrication d'imagiers en tissu pour les bébés, donc en phase d'apprentissage de la parole, باش يتكلموا donc de 0 à 3 ans. والخصوصية متاع الكتب هذوما اللي بالقماش هما inspirés de la culture tunisienne. Les concurrents directs les huma qui commercialisent et qui créent des livres pour enfants en dialecte tunisien. مدام نجا شعار تصوري لإيناس نجم تنقص الشون دابليكاسيون نتاعها باش ما تضيعش برشا. Votre idée, c'est de pouvoir transmettre quelque chose de nouveau aux enfants en bas âge. Déjà, il faudra délimiter l'âge et surtout rester ancré dans la culture tunisienne. Les livres que je connais bien. Donc, il faut vraiment réduire le champ, sinon vous allez être dans la production de contours de lit. Qu'est-ce que vous allez produire? C'est des livres. Les autres supports de puériculture dont vous avez parlé, c'est déjà un autre secteur, c'est déjà d'autres concurrents, si on reste dans l'analyse concurrentielle. Moi, ce que je vous conseille, si vous tenez à cette idée, c'est d'être dans les collectivités et les librairies et de dire, voilà, ce que vous êtes en train de faire sur du papier, Rao, je veux affiner le contenu et focaliser sur la culture tunisienne. Et en plus, j'offre le confort du support en tissu qui présente plus de sécurité pour les enfants, etc. نمرو تو المرين مقداد اللي عنده مشروع متاع فيرم ديلفاج دو فيرمارا واللي ديجا متقدم في مشروعه عنده مده وبدا يخدم فيه لكن تو يحب يكبر ويوسع باش لا فيرم ديلفاج نتاعو تنجح شوي. نتاعو l'élevage de vermarin utilisé comme appât. Donc في l'analyse concurrentielle نتاعنا باش نحكيو على المارشي. Donc en premier lieu عملت une étude de marché. C'était un questionnaire auprès des magasins. Des magasins في تونس بنزرت وسوسة. Les concurrents اللي عندنا هما les récolteurs. Ce sont les concurrents directs. Bon, les récolteurs هذوما leur travail il dépend de plusieurs conditions, surtout les conditions climatiques ou les conditions تاع البحر الماغي والريح وكل شيء. Tout ce qui est bon, l'avantage اللي احنا باش نقدموه pour la valeur ajoutée اللي احنا عندنا c'est que la disponibilité des appâts. دونك عبد الانسان يحب يمشي يصطاد كسوا في الصيف ولا في الشتاء ديريكت باش يلقى الطعام مش باش يقعد يستنى كل يوم ريح مش ريح خدمه وما خدموش. دونك اون فا بروندر معناتها لابا il va être toujours disponible. En plus عندنا la qualité. Donc les appâts ils sont de très bonne qualité. ظهر لي مروان حسس الجوري اللي هو ولا عنده ثقه في مشروعه فوق من اللازم. سي عبد الستار ماذا بيه يذكرك شوي. حسينا من خلال تدخلك اللي انت متمكن تو اللي قلته من الاخر متمكن من موضوعك يعني مؤهل باش تبدا تدخل معناها سيتي كيلكو شوز دو رياليزابل. نمروا تو المتبري عمر رشتورو واللي عنده فكره مشروع نتاع معمل باش يصنع لالين دو فيغ. دونك بور لا كونكورونس نتاع البرودوي هذايا عندنا tous les concurrents sont des importateurs. donc البرودوي هذايا مش مصنوع في تونس comme j'ai déjà dit من قبل. كان نحبوا نقسموا الكونكورونس نتاعنا pour des concurrents directs et indirects. On trouve que les concurrents directs اللي كيما قلنا sont tous des importateurs. Ils sont 9 concurrents واللي هما des petites sociétés معناتها ماهوش des sociétés تابعين des groupes كبار généralement. ولا الكونكورونس indirecte معناتها les sociétés qui présentent des produits اللي معمولين ليزولاسيون في الباتيمون وهما à l'ordre d'une vingtaine de sociétés. كالعادة سي عبد الستار يحب يلبوس عمر à la réflexion خاصة أنه les concurrents نتاعو sont principalement des importateurs. هل أنه ثم معناها الانفستيسمون في حد ذاته باش يكون كبير برشا باش نجموا ننجو هذاك. أنا ثم la plus petite usine possible livrable et conçue ailleurs باش تكون كبيرة على المارشي تونيزيان
خاطر هذه هي الحكايه خاطر انت تعمل دي انستالاسيون دي ايكيبمون دي بوتيتر اللي هما تايلوري على ان مارشي بلو لارج. لا تونيزي سي ان ميكرو مارشي. نتعداو مع بعضنا للكانديدات نادية حمدي اللي عندها فكرة باش تخرج لي ديريفي دويل دوليف بيولوجيك. البروجي نتاعي هو البرودكسيون دو كونفيتور d'olive et l'infusion de feuilles d'olivier biologiques. Donc le projet هذا il comporte deux domaines d'activité stratégiques. Le premier DAS c'est la production de confiture de la confiture d'olive. Donc la cible ce sont les hôtels, les restaurants, les grandes surfaces et les particuliers en général. Donc l'utilisation, ça peut être utilisé dans les cakes, les sandwichs, les sablés, donc salés et les autres recettes de cuisine. Pour le deuxième DAS, c'est les sachets de feuilles d'olivier biologiques. La concurrence directe sur le marché local pour la confiture d'olive, on n'a pas en Tunisie. Donc pour le marché international, il existe bien évidemment, on le trouve dans les magasins et ils se vendent en ligne. سي وليد بالحاج عمر عنده une question très précise في الحالة هذه. Quand on consomme une confiture d'olive, on consomme quoi? Une confiture ou des olives? Une confiture d'olive. Non mais d'accord, mais on la mange comme une confiture ou on la mange comme on mangerait des olives? Elle remplace l'olive ou elle remplace la confiture? C'est ça la question. Deux en un, c'est une pâte à tartiner. C'est une pâte à tartiner. نسمعوا توا مع بعضنا لو كانديدا على محجوب باش يحكي لنا على مشروعه بريستامانيا. L'idée est Prestamania, donc c'est une plateforme de réservation pour tout ce qui est MICE, on va dire, organisation d'événements dans des hôtels et des centres d'affaires. Donc ça nous aide à donc la réservation de nos événements. C'est dédié aux corporates, donc les professionnels نجموا يستعملوها. كيفاش شكونهم les clients internes, clients اللي باش ندخلوا منهم الفلوس اللي هما les partenaires, on va dire, les hôtels, les centres d'affaires. Ou un prestataire يعطي tout ce qui est organisation de séminaires et d'événements. Madame Naja Chahar, كانت la remarque نتاعها très pertinente. Alors juste une question pour passer aux concurrents, pas au projet lui-même, puisqu'on en a parlé le Mara l'Okhra Belgdé. Pourquoi les agences d'événementiel seraient-elles un concurrent indirect? Pourquoi ça ne serait pas un client justement, un cible? Une cible à la khater, en fait, on travaille de la même façon. Et l'agence BID, elle va faire le même travail que la plateforme. C'est-à-dire, il y a un événement, et BID باش تشوف les hôtels ou les centres d'affaires, وتشوف les disponibilités, وتجي للكليون تاعها lui propose ça. نتعداو تو لمدام سلوى بوسلاحي. سلوى عندها مشروع نتاع ريسيكلاج دو ديشي تكستيل. Pour mon projet, اللي هو le recyclage des déchets textiles, j'ai essayé de faire une étude de marché pour mieux connaître les chances et les conditions de réussite de ce projet. Donc j'ai essayé أول حاجة باش نعرف النمبر نتاع les sociétés de recyclage معناها existant في تونس. ما فماش سوسيتي لاحظت اللي في تونس تعمل الكوليكت وتعمل التري واللي في لوشاج وتعمل ترانسفورماسيون نتاع ديشي تكستيل معناها تزيدوا البوليستر وتردوا معناها دي ناب نتاع كونساكري لي بانو ديزولاسيون تيرميك واكوستيك. نسمع سي وليد بالحاج عمر كيفاش تفاعل مع كلام سلوى على خاطر خذت برشا وقت بارابور لي كانديدا الاخرين. Je sais que Fama Sherikate qui font qui utilisent les bad les filochages, ils récupèrent. Je pense même qu'ils font les filochages huma bidhom ou yamlou les khish huma. Ils font du tissage. في الساحل. نمروا تو للمدبري عبد الرزاق اليعقوبي اللي يحب يخدم على لا بروميير مارك تونيزيenne d'automate programmable industriel. Donc juste un petit rappel, en fait, c'est un automate programmable industriel, donc destiné à toutes les industries en fait qui ont des chaînes de production kbar. Et c'est basé en fait sur un assemblage. Donc physiquement, en fait, c'est autour d'une solution open hardware. C'est un assemblage donc d'interfaces d'entrée et de sortie autour d'un nano-ordinateur qui est prêt, qui existe sur le marché à très bas prix à partir du moment où c'est de l'open hardware. Donc l'idée en fait c'est de profiter de ces ressources qui existent et de commercialiser quelque chose qui devient de plus rentable et concurrente par rapport aux autres marques qui existent sur le marché. Alors si on parle de marché en fait une idée sur le marché, l'API. L'API تقول لك عندك environ 5636 industries في تونس qui sont répertoriées عندهم هما.
Juste après la page 4, un graphique. Les industries اللي موجودين عندنا في تونس selon les secteurs. سي عبد الستار ما كانش مقتنع برشا بالفكره نتاع عبد الرزاق قبل، زعما تبدلت حاجه؟ اللي قدمته توا كان لافونتاج نتاعو كلاري نت اي بريسي، وقريت انت قاعد تتكلم وانا نقرا في الوثيقه نتاعك، جاوبت على برشا حاجات، لكن لا سير رومارك اللي كانت عندي هي لا سيبل نتاعك. الوغ نرجعوا كيستيون كلاسيك باسكو نحكيو على البوزيسيونمون كوميم. الكونكورون نتاعك انت صعبت عليك، قلت لي انت اعطيتني قوه في انه اقتنعت بيك. J'étais séduit par à travers l'autre fois, discussion un peu chaude بيني وبينك. لكن tes معناها des compétiteurs نتاعك، انت في كومبيتيسيون ما تنجمش اللي قلته ما نحسش فيه اللي سي aussi large que سكرت انت معناها كأنك تقول لي انا ولا احد معناها. بالتوفيق ان شاء الله عبد الرزاق بور لا سويت. نتعداو توا لمحمد طرابلسي اللي عنده فكره بلاتفورم دو بريز دو رونديفو اون ليني مع لي ميدسان. L'idée نتاعي c'est implémenter une plateforme de prise de rendez-vous en ligne avec les médecins. Implémenter une plateforme permet la gestion et l'optimisation des rendez-vous médicaux. C'est trouver un médecin le plus proche et prendre un rendez-vous en quelques clics. J'ai fait des questionnaires avec quelques médecins et j'ai reçu des réponses positives. Il y a un besoin pour cette plateforme. En fait, en Tunisie, il y a beaucoup de secteurs qu'on utilise les rendez-vous en ligne, comme l'hôtellerie, les restaurants. Il y a d'autres. Oui, donc pourquoi pas, on ne le fait pas avec les médecins, on peut prendre un rendez-vous en ligne. La valeur ajoutée, c'est pour les patients, c'est de choisir un rendez-vous du calendrier de médecin. En fait, on peut chercher le médecin le plus proche et on peut choisir un rendez-vous à l'heure quand on veut, c'est-à-dire... وقت ما نحبوا. محمد حسينك انت بيدك ماكش مقتنع بالفكره نتاعك، الجوري يحب يعرف شنية في الاخر لا فالور اجوتي نتاعك. تحب توضح لنا معناتها d'une manière en 2 mots l'avantage de prendre rendez-vous à travers votre plateforme, على خاطر pas de concurrents mais les secrétaires des médecins actuellement c'est bon, maintenant l'avantage, et elles sont là, elles donnent des rendez-vous. Ah oui. Quel est l'avantage? On ne le voit plus. C'était beaucoup plus clair. Oui, oui. Et là, dans l'analyse concurrentielle, du coup, on a perdu l'idée. En fait, l'avantage, c'est réduire les appels sur le cabinet. Ça, c'est un avantage aussi. Et choisir le rendez-vous du calendrier de médecin. نسمعوا تو محمد خرات اللي سبق له وربح مسابقة أخرى في تونس بالمشروع متاع لو شورت مايو انتليجون. Donc le projet متاعي c'est un maillot intelligent. Donc c'est le premier système في العالم اللي maillot il détecte معناتها le risque de noyade et non seulement détecte, il permet aussi de sauver le victime اللي يواجه le risque de noyade. Donc concernant l'analyse concurrentielle, donc premier concurrent نجم نحكيو عليه هو الميتر ناجور. نسمع تعليق سي وليد بالحاج عمر على الحكايه. تحكي على شورت مايو معناها سي ان سيستيم للرجال معناها؟ لا هو ستا مايو. دونك مايو انا قاعد نحكي في شورت مايو صحيح، قاعد نتكلم برشا شورت مايو مي اون رياليتي قلت هذا سواء للرجال سواء كيفاش يسميوه البركيني. لا شوف بالنسبه للنساء سيتوياسيون احنا لقيناه مش يكون كاش مايو اللي يجم يلبسوه تلبس كيف ما تحب معناتها المايو دو بان اللي عند المراه تلبسه كيف ما التيب اللي تحبه، جوست حاجه تلبسها فوقه. بون مالوروزمون السيستيم ثم سيرتين معناتها ديمونسيون السيستيم اون بو با انتيغري في دونك سي سكو جو دي دونك سي ان سيستيم للرجال با فورسيمون للرجال خاطر يفا با ايتر استيتيك على المايو نتاع المراه هكا لا ولا على بيكيني ولا على حاجه هكا. بون المراه اللي لابسه معناها لابسه كيفاش يقولوا كيفاش نجم نقول
لا معناها اللي بوركينية ذاك معناها لابسه كيف خمار العوم ايوا هذيك على ليميت سي با ان بروبليم مي معناها انت عامل ان سيستيم باش تمنع الرجال وباش تخلي النساء تموت. لا نوصلوا لاخر متباري اليوم مرواني بوخاري واللي باش يحكينا على مشروع على بلاتفورم دو كوميرسياليزاسيون دو برودوي دارتيزانا. Projet était donc création d'une entreprise de commerce électronique donc qui vise à commercialiser les produits d'artisanat. Le produit artisanat هما les tissages tapis et alpha. Tissage tapis en laine ou tissage en alpha. Les deux catégories de tissage معناها. Donc احنا جروب كامل نخدموا في الدومين هذايا كل واحد في ريجون معينه معناها. ثم شكون في الريجون تاع صفاقس باغ اكزومبل يخدم على البيجوتوري فما شكون باغ اكزومبل في تونس يخدم على الماربر انا باغ اكزومبل نخدم على القصرين نخدم على تيساج طابي الفا هذوما لي دو برودوي نخدم عليهم انا دونك l'analyse concurrentielle نتاعي عملتها سو تروا بارتي هي الكونكورونس او نيفو ريجيونال وناسيونال اي انترناسيونال دونك او نيفو ريجيونال عندنا كونكورونس ريلاتيفمون تري فابل معناها عندنا بريسك دي اسوسياسيون هما اللي يبيعوا لي برودوي ارتيزانا عندنا بريسك اون سوسيتي كي سابيل زازي ارتيزانا هذه الوحيده اللي تعمل كوميرسياليزاسيون دي برودوي ارتيزانا تيساج طابي اون لين الفا مي ما تستعملش كوميرس الكترونيك مازالت ما دخلتش الدومين تاع كوميرس الكترونيك من بعد. مدام نجلة وسي عبد الستار حبوا يكملوا اليوم افيك نوت تري بوزيتيف وحسوا اللي مرواني قدم مليح بارابور لاخر مره حكى فيها في البرنامج. لا من المره الاخرى المره هذه معناتها تبارك الله سا بيان ايفولوي الفكره تطورت نتفكر اللي يافي سو بروبليم جوستومون دي كونكورونس نتاع لي بلاس دو مارشي الكبار معناتها لي بابا وامازون وكل شيء دونك لا فو لي افي انتغري دخلتهم في المشروع. وي دخلت في المشروع والكوليكتيف زاد ولا بلو لي زافونتاج دو كوليكتيف ولا ظاهرين اكثر دونك بون انا جو بو معناتها يظهر لي باش تكمل الفورماسيون تزيد تدقق فيها وكا. اوكي دوكا انا نشكرك على خاطر كنت من الناس اللي طورت فكرتك خاطر ثم ناس سمعونا ما كانوا يكلموا في روحنا. كان هذا عندي فكرة اليوم. نشكركم اللي تبعتونا لآخر برنامج. في الأسابيع الجاية باش يبداو les éliminations des candidats. On leur souhaite un bon courage et surtout plus de préparation. كان معكم كالعادة محمد علي الشبعان. نتلقاو إن شاء الله الجمعة الجاية. ديسي لا ردوا بالكم على رواحكم. اقعدوا معنا على راديو إكسبريس FM وباي باي.